ہمارے پیارے پیارے نور نعت سننے والی سبھی ناظرین کو 20واں روزہ مبارک ہو۔ ناظرین، اللہ ہم سب کو جو امن میں رکھے، روزہ کرنے کے لیے تندرستی دے۔ تو ایک نعت پیش کروں گی ناظرین، تو آپ بھی سنیں اور شیئر کریں، دوستوں میں شیئر کریں ناظرین۔ بہت ہی خوبصورت نعت ہے، پیش کرتی ہوں۔ آنکھیں ہے بند لیکن روزہ جھلک رہا ہے، آنکھیں ہے بند لیکن روزہ جھلک رہا ہے، آنکھیں ہے بند لیکن اس طرح مصطفیٰ کا گنبد چمک رہا ہے، آنکھیں ہے بند لیکن روزہ جھلک رہا ہے، آنکھیں ہے بند لیکن۔ پیارے پیارے ناظرین، آج کل گلا تھوڑا خراب رہتی ہے، اس لیے کہ زکام ہو گئی ہے، پھر بھی میں پڑھوں گی، دیکھیے کیسے ہوتا ہے، کیسا ہوتا ہے آواز ہماری۔ ہلتی ہے ان کے صدقے سب پتیاں چمن کی، ہلتی ہے ان کے صدقے سب پتیاں چمن کی، ان کے طفیل ہی تو ہر گل مہک رہا ہے، ان کی طفیل ہی تو ہر گل مہک رہا ہے، آنکھیں ہیں بند لیکن روزہ جھلک رہا ہے، آنکھیں ہے بند لیکن روزہ جھلک رہا ہے، آنکھیں ہے بند لیکن۔ اے نور ذات وحدت، اے سمع بج میں رحمت، اے نور ذات وحدت، اے سمع بج میں وحدت، تیری چمک دمک سے عالم جھلک رہا ہے، تیری چمک دمک سے عالم جھلک رہا ہے، آنکھیں ہے بند لیکن روزہ جھلک رہا ہے، آنکھیں ہے بند لیکن۔ ناظرین، گلا خراب ہے لیکن آگے میں پیش کرتی ہوں، ایک بار بول دیجئے دل سے سبحان اللہ۔ زلف شاہ امم کی برکت جو اب تک، زلف شاہ امم کی ہے برکت جو اب تک، باغ جہاں کا ہر ایک غنچہ چٹک رہا ہے، باغ جہاں کا ہر ایک غنچہ چٹک رہا ہے، آنکھیں ہیں بند لیکن روزہ جھلک رہا ہے، آنکھیں ہیں بند لیکن۔ اے چاند آسماں کا چھپ جا جا کے کہیں تو جا کر، اے چاند آسماں کا چھپ جا جا کر تو، اے چاند آسماں کا چھپ جا کہیں تو جا کر، اے چاند آسماں کا
छुप जा कहीं तू जा कर, अब चेहराए नबी से पर्दा सरक रहा है, अब चेहराए नबी से पर्दा सरक रहा है। आंखें है बंद लेकिन रोजा झलक रहा है, आंखें है बंद लेकिन दिल की हर एक डाली पढ़ती है नात उनकी, दिल की हर एक डाली पढ़ती है नात उनकी। और इसका परिंदा सुनकर फुदक रहा है, और इसका परिंदा सुनकर फुदक रहा है। आंखें है बंद लेकिन रोजा झलक रहा है, आंखें है बंद लेकिन महफिल में हो रहा है जिक्र बहार तैबा, महफिल में हो रहा है जिक्र बहार तैबा। और आशिके नबी का चेहरा दमक रहा है, और आशिके नबी का चेहरा दमक रहा है। आंखें हैं बंद लेकिन रोजा झलक रहा है, आंखें हैं बंद लेकिन इसके लगा रही हैं घर की छतों पे झंडे, आशिक लगा रहे हैं घर की छतों पे झंडे। ए दुश्मने पैगंबर तू क्यों भड़क रहा है, ए दुश्मने पैगंबर तू क्यों भड़क रहा है। आंखें हैं बंद लेकिन रोजा झलक रहा है, आंखें हैं बंद लेकिन क्या सोचता है रहमत दस्ते तलब बढ़ा दे, क्या सोचता है रहमत दस्ते तलब बढ़ा दे। दर है साहे उमम का फिर क्यों झिझक रहा है, दर है साहे उमम का फिर क्यों झिझक रहा है। आंखें हैं बंद लेकिन रोजा झलक रहा है, आंखें हैं बंद लेकिन इस तरह मुस्तफा का गुंबज चमक रहा है। आंखें हैं बंद लेकिन रोजा झलक